أسألك أن تصلي على محمد وآله، وأن تنجيني مما أنا فيه، وتفرج عني فرجا عاجلا غير آجل بفضلك ورحمتك يا أرحم الراحمين۔ مالک اللہ، عبادت قبول فرما۔ بانیانِ مجلس دا پرخلوص صفِ عزا وچھایا قبول فرما۔ ذکر پاک دے صدقے جنہاں جنہاں مومنین نے اڄ دے اہتمام وچ حصہ گھدے، دامے، درہمے، قدمے، سخنے قبول فرما۔ تمام دے مرحومین دے درجات بلند فرما۔ رزق حلال وچ برکت عطا فرما۔ اس بارگاہ دے بانیان دے درجات بلند فرما۔ مالک، نوجواناں دیاں زندگیاں دراز فرما۔ حاضرین وچ کوئی مومن اگر بیمار ہے تو صحت عطا فرما۔ بے اولاد ہے تو حیاتی والے ٻچڑے عطا فرما۔ تنگ دست ہے تو غربتاں دور فرما۔ وارث کائنات امام زمان دا جلد ظہور فرما۔ ساکوں مولا دی زیارت دے قابل بݨا۔ صلی علی محمد و آل محمد وعجل۔ ساݙے چوں ساݙے چوں ہر بندہ ہر سانس دے نال دائمی مقروض ہے آل محمد دے ابدی احسانات دا۔ هل جزاء الإحسان إلا الإحسان۔ قرض ادا کرو، صلوات بآواز بلند۔ أعوذ بالله من الشيطان الرجيم۔ بسم الله الرحمن الرحيم۔ صلوات۔ إن الحسين مصباح الهدى وسفينة النجاة۔ صلوات۔ نعرۂ تکبیر۔ ڈھیر ٻیٹھے وے، بآواز بلند نعرۂ تکبیر، نعرۂ رسالت۔ سب ٻولو، نعرۂ رسالت، نعرۂ حیدری۔ ہتھ بلند، حیدری۔ صلوات بر حسین علیہ السلام۔ دعا ہے، تاریک رات کوں روز روشن اچ تبدیل کرنے والا خالق ساݙی عبادت قبول فرمائے۔ سمندر دے درمیان پتھر دے پیٹ اچ حقیر جئیں کیڑے کوں ٹائم تے رزق ݙیوݨ والا رازق، مومنین کوں اپݨے سوا کسے دا محتاج نہ کرے۔ رسول کریم پئے فرمیندن، دنیا والو، میݙا حسین عام ہستی نہیں۔ توجہ ہے میرے پاس؟ اللہ دا نبی پیا فرمیندے، دنیا والو، میݙا حسین عام ہستی نہیں، میݙا حسین عام شخصیت نہیں۔ إن الحسين مصباح الهدى وسفينة النجاة۔ میݙا حسین ہدایت دا چراغ ہے اور نجات دی کشتی ہے۔ توجہ ہے میرے پاس بھائی؟ حاضر ٻیٹھے ہو نا مجلس میں؟ میݙا حسین ہدایت دا چراغ ہے، حیاتی ہوئی، اور نجات کی کشتی ہے۔ حدیث ہک ہے۔ حسین بادشاہ دی مثال ݙو چیزاں نال ݙتی ہے۔ پہلی مثال چراغ نال، پھر کشتی نال۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، یعنی حسین ہدایت دا چراغ ہے، پھر نجات دی کشتی۔ تے جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، چراغ دا اپݨا مزاج ہوندے، کشتی دا اپݨا مزاج ہوندے۔ حیدری۔ چراغ دا اپݨا مزاج ہے، کشتی دا اپݨا مزاج ہے۔ میں تشریح چا کراں، چراغ جلدا پیا ہووے۔ جوانی ماݨے کراں، چراغ اے نہیں آکھا جو میݙے کول روشنی۔ سنی، شیعہ حاصل کرے تے سنی نہ کرے۔ نہیں ٻیٹھے حاضر، نہیں ٻیٹھے حاضر بندے مجلس۔ چراغ کݙاں اے نہیں آکھا جو میݙے کول لائٹ حاصل کرݨ مسلمان آوے تے ہندو نہ آوے۔ چراغ دا مزاج ہوندے، چراغ جلدا رہندے۔ جیکوں روشنی دی لوڑ ہوندی ہے، او ٹر کے چراغ دے قریب آندے۔ نبی فرمائے، میݙا حسین ہدایت دا چراغ ہے۔ یعنی رسول دے آکھݨ دا مقصد ہے، جیڑھا فسق فجور دے اندھارے اچ ہدایت دی روشنی چاہندا ہووے، سدھا حسین دے در تے لڳا۔ ہتھ اچے، حیدری۔ مہربانی، مہربانی۔ یار، مہربانی، مہربانی۔ یار، یار، مہربانی، مہربانی۔ جیڑھا فسق فجور دے اندھارے اچ ہدایت دی روشنی چاہندا ہو، او سدھا دروازے حسین تے لڳا۔ پھر فرمایا، میرے حسین نجات دی کشتی۔ توجہ ہے۔ نجات دی ہک کشتی پہلے بھی گزری ہے۔ بھائی جان، عمران نہیں آہدا، اللہ دا قرآن پیا۔ عمران دی بات نہیں، اللہ دے قرآن دی بات۔ اللہ دا قرآن پیا آہدے، کشتی نوح نجات دی کشتی ہے۔ جیڑھا سوار تھیا او نجات پا ڳیا۔ جیڑھا سوار ہویا او نجات پا ڳیا، نوح دی کشتی۔ اچھا، جیڑھا رہ ڳیا او غرق ہویا۔ توجہ۔ جیڑھا رہ ڳیا، جملہ پیا ݙیندا، کچھی دی دھرتی اچ کھڑ کے۔ جیڑھا رہ ڳیا، بھاویں نوح دا منہ ٻولا پتر بھی ہئی، او غرق ہویا۔ توجہ میرے پاسے، توجہ میرے پاسے۔ بھاویں منہ ٻولا، ہاں، اے بھی یاد رکھو، عموماً منبر تے آکھا ویندے سی، نوح دا اپݨا پتر ہے۔ نہیں، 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 غلط۔ نوح دا اپݨا پتر نہیں، صرف منہ ٻولا بیٹا تھا۔ جیسے محمد بن ابی بکر علی کا منہ بولا بیٹا تھا۔ اگر نوح دا اپݨا پتر ہووے نا، اپݨا، تاں وت سدھی ڳالھ نبی تے آندی ہے۔ بھئی جیڑھا اپݨے پتر دی تربیت نہیں کر سڳا، او مخلوق دی تربیت کیڑھی کرݨی ہے؟ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے، اپݨا پتر نہیں، کہیں دا پتر ہے۔ نبی بیٹا سݙیندے ہن، منہ ٻولا بیٹا۔ تے جملہ پیا ݙیندا، تے ہو نہیں سڳدا بندہ ٻیٹھا مجلس اچ ہووے تے نہ ٻولے۔ حیاتی ہوئی جئیں اختلاف کیتے، او غرق ہوئے، چاہے نبی دا منہ ٻولا بیٹا بھی ہے۔ تے جیڑھا سوار تھئے، او نجات پاتی ہے، بھاویں خنزیر ہی ہئی۔ توجہ ہے میرے پاسے بھائی، حاضر ٻیٹھے ہو نا مجلس؟ حیاتی ہوئی خنزیر بھی ہئی۔ عمران نہیں پیا آہدا، اللہ دا قرآن پیا آہدے۔ نوح دی ٻیڑی تے خنزیر بھی سوار ہے۔ بچ نہیں ڳیا۔ ٻولو، 100 لین ہے نا، بچ نہیں ڳیا۔ سوار جو تھی ڳئے، سوار تھئے، بچ ڳئے۔ تے جیڑھا منہ ٻولا ہئی، او رہ ڳئے، غرق ہوئے۔ نبی آکھے، میرے حسین نجات دی کشتی ہے۔ یعنی ݙوجھے لفظاں وچ رسول آکھے، بھاویں بندہ زمانے دا سور ہی کیوں نہ ہووے، اگر چاہندا ہووے جو میں ولا بندہ بݨ ونڄاں، سدھا حسین دے در تے لڳا۔ حیدری۔ ہے بھائی، اور زندہ او نہیں ہوندا جیڑھا ساہ ودا گھندا ہووے۔ مائک دا آواز کھول بابا، صرف مائک۔ زندہ او نہیں ہوندا جیڑھا ساہ ودا گھندے۔ اے تیݙے میݙے نزدیک ساہ گھنݨا زندگی دی علامت ہے۔ جیڑھے عارف لوگ ہن، انہاں دے نزدیک اے ساہ گھنݨا، اے زندگی دی علامت نہیں۔ سانسوں کے سلسلے کو نہ دو زندگی کا نام، جینے کے باوجود بھی کچھ لوگ مر گئے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جینے کے باوجود بھی کچھ لوگ مر گئے۔ اے ساہ گھنݨا زندگی دی علامت نہیں، اے تیݙے ساݙے نزدیک ہے۔ جیڑھے عارف حق لوگ ہن، او آہدن ساہ زندگی دی علامت نہیں، بلکہ زندہ او ہے جیندا مقصد زندہ ہے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، جیڑھا حاضر ٻیٹھے۔ حسین جو اڄ زندہ ہے، جو حسین دا مقصد زندہ ہے نا۔ جیڑھا بندہ حسینیت کیوں زندہ ہے بھائی جان، حسین دا مقصد زندہ ہے۔ اگر اصول دین باقی تو حسین زندہ، اگر فروع دین قائم تو حسین۔ زندہ حیاتی او وی کلمہ پڑھیندا پئے تاں حسین، زندہ مسجد اچ علی ولی اللہ دی اذان پئی آندی ہے تاں حسین۔ توجہ ہے میرے پاسے بھائی، حاضر بیٹھے ہو نا مجلس؟ اوئے ہݨ تاں دنیا تیری اذان دے خلاف تھی ڳئی۔ توجہ ہے؟ اذان دے بھی خلاف ہو ڳئی ہے دنیا۔ کراچی اچ ملوائیاں میٹنگ کیتی ہے۔ توجہ ہے؟ جی اے جڑے شیعہ حضرات اذان ݙیندن نا، اے سئیں علی ولی اللہ دی جڑی اذان ݙیندن تے خلیفتہ بلا فصل آہدن، اے نعوذ باللہ دہشت گردی ہے، دہشت طاری تھی ویندی ہے۔ انسان دا ٻچہ بݨ، اڄ تیݙے اتے علی دا ناں آوے، تیݙے اتے دہشت طاری تھی ویندی ہے۔ توں آہدیں علی دا ناں نعوذ باللہ دہشت گردی ہے۔ اوئے اڄ علی دے ناں دی اتنی دہشت ہے جو ناں سݨ کے توں کنب ویندیں۔ اوں ویلے کیویں نبھسی آ، جݙاں قبر اچ حسنین دا بابا آیا ٻیٹھا ہوسی۔ توجہ ہے میرے پاسے؟ اس شیعہ علی ولی اللہ دی اذان نہ ݙیویں۔ توں اپݨی صفیں اچ اتحاد پیدا کر۔ توں متحد تھی، دشمن تیݙا کجھ نہیں وڳاڑ سڳدا۔ تے اے جڑیاں میٹنگاں نے کݙوکڑیاں تھیندیاں آندیاں، اے 1300 سال توں تھیندیاں آندیاں۔ جڑا بندہ جاڳدا ٻیٹھے، میٹنگاں پہلے ہی تھیندیاں۔ تے اور اے ملاں دی فکر نہ کیتی کر، بھاویں 40 ملاں اکٹھا تھیوے۔ ہک ڳالھ ذہن اچ رکھ گھنے، اور جیویں کتے کوں ݙہی نہیں پچدی، ایویں حرامی کوں علی نہیں پچدا۔ نعرہ حیدری! نعرہ حیدری! نعرہ حیدری! جیو، جیو۔ اے بھائی، جیویں کتے کوں ݙہی نہیں پچدی، ایویں حرامی کوں علی نہیں پچدا۔ اٹھا ودا ہے، علی ولی اللہ دی اذان شیعہ نہ ݙیون۔ توں علی ولی اللہ کتھاں کتھاں رکویسیں؟ محمد پیا آہدے میں شب معراج جݙاں جنت دے در تے ڳیاں، جنت دے ہر دروازے تے علی ولی اللہ۔ توجہ ہے بھائی؟ باقی توں مطلب ملاں کوں پتہ ہی نہیں۔ علی ولی اللہ روکݨ اتے۔ کیا پیتی، کیا پیتی کا شوربا۔ علی ولی اللہ ملاں ودا رکویندے۔ توجہ ہے میرے پاسے؟ جڑا بندہ، اوئے میݙا ٻچہ، توں پاکستان اچ علی ولی اللہ ودا رکویندے۔ تے ساݙی سݨی ہے، ایویں چند ݙینہہ صبر کر، آوݨ ݙے میݙے 12ویں کوں، اساں تاں کعبے دی چھت تے ہی علی دی اذان ݙیوݨی ہے۔ میرا بندہ حاضر بیٹھے، مہربانی۔ یا بھائی، یا بھائی، جیندا مقصد زندہ ہے، او ہمیشہ زندہ ہے۔ اذان باقی تاں حسین زندہ، کلمہ باقی تاں حسین زندہ، مسجد آباد تاں حسین زندہ، قرآن پیا پڑھیندے تاں حسین۔ اگر ٻول پوو تاں دھی بھیݨ دی سنڄاݨ باقی تاں حسین۔ توجہ رہوے میرے پاسے۔ حسین مختار باقر زندہ ہے، کہ حسین دا مقصد زندہ ہے۔ اور کہیں شاعر دا بڑا خوبصورت یہ شعر ہے کہ نہ پوچھ وقت کی ان بے زباں کتابوں سے، سنو اذان تو سمجھو حسین زندہ ہے۔ سنو اذان تو سمجھو حسین، حسین دا مقصد زندہ ہے۔ اور یہ تو ڳل کیتی ہے بی بی عالیہ نے دربار شام میں۔ توجہ ہے میرے پاس؟ میں مصائب نہ پیا پڑھدا، فضائل دا جملہ سݨ۔ فضائل دا جملہ سݨ۔ بس یہ آخری جملہ سݨ، چلو فضائل۔ یہ تو ڳل کیتی علی دی دھی دربار شام۔ بی بی ٻولی ہے، کݙاں ٻولی ہے؟ جیڑھا کائنات دے کمینے ترین شخص آکھے جو میں جیت ڳیاں، حسین ہار ڳئے۔ بطل کربلا، مخدوم کائنات، جیڑھا بندہ جاڳدا ٻیٹھے، حسین دی ادھی بھائیوال، نبیاں the mission دے سفینے کوں کنارے تے لاوݨ والی بی بی۔ توجہ ہے میرے پاس؟ حسین دی حسین بھیݨ، جرات اچ عباس، لہجے اچ علی، میݙی سیݨ ٻولی ہے۔ بی بی آہدی ہے، کیا پیا آہدیں پسر میسونہ؟ اے آہدے جی میں جت ڳئی ہاں، حسین ہار ڳئے۔ بی بی آہدی ہے جیت ہار دا فیصلہ تیں نہیں کرݨا، تاریخ کرݨا ہے، وقت کرݨا ہے۔ وقت کرݨا ہے، کیا کرݨا ہے؟ بی بی آہدی ہے وقت کریندا رہسی۔ کݙاں کریندا رہسی؟ بی بی آہدی ہے امت قیامت تک آندیاں نسلاں فیصلے کریندیاں رہسن، لیکن توں جنب ونڄ 10 منٹ۔ اے آہدے 10 منٹ کیوں ٹھہراں؟ بی بی آہدی ہے 10 منٹ رہ ڳئن مغرب دی اذان اچوں۔ علی دی دھی آہدی ہے ہݨے اذان آوݨ ݙے، جے اذان اچ میݙے نانے دا ناں آیا تاں حسین جت ڳیا۔ توجہ ہے میرے پاسے؟ جے اذان اچ میݙے نانے دا ناں آیا۔ بنی ہاشم بلند صلوات۔ جے اذان اچ میݙے نانے دا ناں آیا تاں حسین جیت ڳیا، جے تیݙے نانے دا ناں آیا تاں توں جیت ڳیا۔ بی بی آہدی ہے حسین اڄ تک نہیں، حسین قیامت تک زندہ رہوݨے۔ علی دی دھی آہدی کھڑی ہے، تیݙے جور تے استبداد دیاں لڳیاں آ نیڑے میعاداں۔ بی بی آہدی ہے، پچھ شام دیاں دیواراں توں، ہاں قید کہ میں آزاد ہاں۔ جرات تے چلی، بی بی آہدی ٻیٹھی ہے، توں نہ ہوسیں میݙا ویر ہوسی، تھئی اجڑ کے ای آباد ہاں۔ بی بی آہدی ہے، تیݙے قصر حکومت دیاں چھوڑین، میں کھوکھلیاں کر بنیاداں۔ جرات اچ علی بی بی، محرومۃ المسرت، بطلۂ کربلا۔ ایہا سیݨ ہئی، زیور پا کے حسین دی سراندی آ کھڑی ہے۔ الامان، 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 الامان دھیاں علی دیاں۔ بھرا دی محبت دے زیور پا کے، اکبر دی شادی دے زیور پا کے، کٹھے بھرا دے سراندی آ کھڑی ہے۔ پہلا سوال کیتس، أأنت الحسین؟ کٹھا راہ خدا مدینے والا حسین توں ہیں؟ کوئی جواب نہیں آیا۔ پھر ٻولی، بی بی آہدی ہے، جیڑھا نبی دی مہر دا سوار ہے، او حسین توں ہیں؟ کوئی جواب نہیں آیا۔ پھر ٻولی، بی بی آہدی ہے، جیڑھا پر جبریل تے سمدا ہے، او حسین توں ہیں؟ جواب نہیں آیا۔ ٹھڈا ساہ بھر کے آہدی ہے، ٻولیندا جو نہیں، میں کوئی سال ٹکݨا ہے۔ بی بی آہدی ہے، ہک ویݨ دی اجازت ملی ہے، میں آئی کھڑی ہاں، حسین تیݙی سراندی آئی کھڑی ہاں۔ ٻولیندا جو نہیں، میں کوئی سال ٹکݨا ہے۔ حسین، میں رووݨ نہ آئی کھڑی۔ متاں آکھیں جو میں رووݨ آئی ہاں۔ اور جملہ علماء نے لکھا ہے، علی دی دھی بھرا دی لاش تے رنی وی نہیں۔ علامہ رشید ترابی صاحب دے لفظ ہن، کتاب انہاں دی۔ انہاں فرمایا، بی بی آہدی کھڑی ہے، حسین میں رووݨ نہ آئی، میں تیکوں صرف شاباش ݙیوݨ آئی ہاں جو تئیں نبیاں دی محنت بچائی ہے، تئیں بابے دے خون دی لڄ رکھی ہے، تئیں اماں دے کھیر دی تاثیر ݙکھائی ہے جو توں بتول دا پتر ہیں۔ بی بی آہدی ہے، میں تے شاباش ݙیوݨ آئی کھڑی ہاں۔ کپے ہوئے ڳل چوں ہݨ آواز آئی ہے، حسین وی میں ہاں، مہر دا سوار وی میں ہاں، پر جبریل تے سمݨ والی میں ہاں۔ تئیں ترے سوال کیتن، میکوں ہکے ڳل دا جواب ݙے، أأنت عالیہ؟ سید آہدے، جیندا سورج حیا کیتا ہئی، او مدینے والی بی بی توں ہیں۔ ہولے ہولے آہدی، میکوں سنڄاݨ، او موت دی مکی میں ہاں۔ سبحان اللہ، سبحان اللہ، أأنت عالیہ؟ جیندا سورج حیا کیتا ہئی، او مدینے والی عالیہ توں۔ لکھ وار آکھ، لکھ وار آکھ، مدینے والی عالیہ، جیندا سورج حیا کیتا ہئی، او مدینے والی عالیہ توں ہیں۔ ترے سوال بھرا کیتے، بھیݨ ترے سوال کیتن بھرا تے۔ پہلا سوال کر کے آہدی ہے، أین رأسک؟ حسین تیݙا سر کن ڳئے؟ دوسرا سوال، أین لباسک؟ حسین قمیض کن ڳئی؟ تیسرا سوال، بی بی آہدی، أین خاتمک؟ حسین مندری کن ڳئی ہے؟ میکوں منبر دی قسم ہے، شہید اعظم دی لاش تڑپی ہے تے ہولے ہولے آواز پئے آندے، میکوں چھوڑ، میکوں ݙسا، أین رداؤک عالیہ، تیݙا برقع کن ڳئے؟ بی بی آہدی ہے، نہ روا، جیڑھے تیݙی مندری لہا ڳئے، اوہے بھیݨ دا برقع ہی لٹ ڳئے۔ الامان، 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 دھیاں علی دیاں راضی۔ بی بی آہدی، حسین، بھیݨ دعا پئی کریندی ہے۔ اللہ ہک ایسی قوم پیدا کریسی، جیندے جوان تیݙے جواناں کوں روسن، جیندے ضعیف تیݙے حبیب کوں روسن، جنہاں دے پردہ دار تیݙیاں بھیݨیں دے برقعاں کوں روسن۔ بی بی آہدی ہے، میں شام پئی ویندی ہاں، بھیݨ دے حق اچ دعا کریں، شالا میݙی پوری اترے۔ آہدی ہے، وعدہ ہویا واپس تݙاں آساں جݙاں حسینیت زندہ باد ہوسی۔ بھیݨ شام دو ٹر ڳئی، بھرا دی لاش 12 محرم تائیں بغیر کفن دے کربلا دی دھپ تے پئی رہی۔ 10ویں دے ݙینہہ، جمعے آلے ݙینہہ حسین اٹھے، اتوار دے ݙوپہریں ویلے حسین دفن تھئے۔ اے چھݨ چھݨ دا پورا ݙینہہ گزرے، حسین دی لاش دھپ تے پئی رہی ہے۔ حیاتی ہووی جیندی لاش ترے ݙینہہ دھپ تے رہی ہے، اڄ ہی کائنات کوں کفن پیا ونڈیندا ہے۔ پتہ نہیں کیڑھا بندہ ہے جیندا ذہن مجلس اچ نہیں ٻیٹھا بابا۔ تے جیڑھی 36 شہراں اچوں برقعے منگدی ڳئی ہے، اللہ تیکوں شام گھن ونڄے، اوندے دروازے تے اڄ ہی برقعے ٹنگے کھڑے ہن۔ تے بی بی the حکم ہے، کوئی پردہ دار بغیر برقعے دے میݙی قبر تے، الامان، الامان، دھیاں علی دیاں، جی بابا جی میں لکھوار، جیندی لاش ترے ݙینہہ بے کفن رہی ہے، او اڄ ہی کائنات کوں کفن پیا ونڈیندا ہے۔ کوئی مومن کربلا پیا ویندا ہووے، مومن آہدن میݙا کفن ضرور گھدی آویں۔ جیندی لاش بے کفن رہی، اڄ وی کائنات کوں کفن پیا ونڈیندا ہے۔ تے جیڑھی 36 شہراں اچوں منگدی ڳئی ہے، اوندے دروازے تے اڄ ہی چادراں ٹنگیاں کھڑیاں ہن۔ زبان کوں طاقت نہیں، بڑا اوکھا سفر ہے کربلا توں شام دا۔ میکوں آپ کوں ڈھیر جلدی ہے، ڈھیر پندھ کر کے ݙو ترے ضلعاں دی مجلساں ونڄ پڑھݨی ہن۔ میݙے مرشد بابا سید ساغر بادشاہ صاحب قبلہ، ساݙے برادر بزرگ ممبر تے تشریف فرما ہن۔ میݙے بعد انہاں کوں وی جلدی ہے، سارے مولا دے مداح خواناں اپݨے اپݨے مقامات تے جتھاں جتھاں ڈیوٹی حسین لائی ہن، ونڄ ادا کرݨی ہن۔ نہ پڑھدا سفر دی تفصیل، ہکو جملہ سݨ، جیڑھا اے سݨدے ہو نا جو شام دا سفر اوکھا ہا۔ میݙے بزرگ بابا نظر حسین جھنڈیر صاحب دے ہک سرائیکی ادب دا عظیم شاعر ہے جیڑھا شاگرد ہے جھنڈیر صاحب دا، بشیر حسین غمخوار صاحب۔ غمخوار نے ہک شعر لکھے سرائیکی دا سئیں، جگر پھٹدے۔ اگر محسوس کریں تاں ݙساں، اوں لکھے جو کربلا توں شام تئیں نقصان کیویں تھئے۔ غمخوار آہدے کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جݨیے اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ الامان، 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 دھیاں علی دیاں، جی بابا جی میں لکھ، کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے۔ اللہ انہاں آوازاں تے رحم، جی بابا ہتھ نہ جوڑو۔ کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے۔ جیڑھا موہری اٹھ توں ٻال جݨے اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ دھیاں علی دیاں راضی میں لکھوا آکھاں، اتھ آ کھڑی جتھ نئے ساوݨا۔ زبان کوں طاقت نہیں، ادب دی انتہا ہے، فردوسی پاکستان دا ݙوہڑا ہے۔ کیڑھے خادم صاحب؟ جی بابا۔ کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جݨے اوکوں پچھلا اٹھ لتڑیندا ڳئے۔ الامان، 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 دھیاں علی دی راضی۔ کربل توں گھن کے شام توݨی ایں حد تئیں وقت ستیندا ڳئے، جیڑھا موہری اٹھ توں ٻال جݨے اوکوں پچھلا اٹھ۔ بازار تاں میݙی طاقت ہی نہیں جو میں پڑھاں۔ فردوسی پاکستان بابا نظر حسین جھنڈیر دا ہک ݙوہڑا پڑھداں۔ ادب دی انتہا ہے، میکوں پتہ ہے جو تساں ادب سݨدے ہو۔ حیاتی ہووی فرمیندے رہندے ہن، جاں مد یاسین دیاں سورتاں توں پچھاں شام دیاں ذالیں ذاتاں، ہویا کیا ہے طٰہٰ یاسین مزمل نے پڑھیاں پھپھیاں تے صلواتاں۔ جیندا پتھر دا دل ہے کنڈ کر ونڄے، جبریل کوں حکم جلیل ہویا، ونڄ جوڑ بازار قناتاں۔ کیوں قرآن کٹھے وچ کربل دے تھی قید آئین آیاتاں۔ الامان، الامان، اللہ، جی بابا جی میں لکھوا رکھ۔ ہتھ نہ جوڑ میں جو نوکر ہاں۔ جبریل کوں حکم جلیل تھیا، ونڄ جوڑ بازار قناتاں، قرآن کٹھے وچ کربل دے۔ اتھ آ کھڑی جتھ نئے ساوݨا۔ دربار دا نقشہ سݨ تے میں ویݨ شروع کراں۔ اتھ آ کھڑی تھوڑا ٹھیک کر بابے، تھوڑا بیس وی ݙے، تھوڑا مائک دی آواز وی ݙے۔ اتھاں آ کھڑی، اتنے سامݨے۔ زمین توں 17 زینے، 17 زینے، تھوڑا کم کرو چا، تھوڑا کم چا کرو۔ زمین توں 17 زینے اچا، دشمن خدا دا تخت۔ 17 پوڑیاں دے اتے ہئی تخت۔ اس پاسے مختلف ملکاں دے وفد نمائندے اے کرسیاں تے ٻیٹھے۔ جیڑھا بندہ حاضر ٻیٹھے، سفیر روم ٻیٹھے، انڈیا توں آئے ہوئے ایلچی ٻیٹھے، حبش توں آیا ہویا وفد ٻیٹھے۔ چک آلے، حبش او خطہ ہے جتھاں فضہ حکومت کریندی ہے۔ اڄ رعایا کرسیاں تے ٻیٹھی ہے، آپ قیدݨ بݨ کے۔ اے قیدݨ بݨ کے کھڑی ہے۔ سامݨے 700 طلائی کرسیاں، طلائی کرسیاں، سونے دیاں کرسیاں، 700 کرسی سامݨے سونے دی ہے۔ انہاں کرسیاں تے او لوگ ٻیٹھن جنہاں کربلا اچ میݙی سیݨ دا باغ اڄاڑا ہے۔ الامان، الامان، میں تاں ادب نال پڑھݨ دا عادی ہاں، میں تاں سخت کݙاں نہیں پڑھا۔ جنہاں سیݨ دا باغ اڄاڑا ہئی، اے 700 طلائی کرسی ہے، اے قاتل ٻیٹھن سامݨے کرسیاں۔ اس پاسے مخدرات عصمت کھڑن تھئے۔ اور مخدرات عصمت دی ترتیب کیڑھی ہے؟ ساراں دے اڳوں سیداں دی سید مزاج کنیز فضہ کھڑی ہے۔ یا ایں چا آکھاں، علی دا اڄڑے ویلے دا پردہ کھڑے۔ کچھی آلے، میݙی سیݨ دے ݙو ہی تاں پردے ہن، ہک وسدے ویلے دا، ہک اڄڑے ویلے۔ وسدے ویلے دے پردے دا ناں عباس ہئی، اڄڑے ویلے دے پردے دا ناں فضہ ہئی۔ جتنے ماتمی ٻیٹھے ہوئے نا رشید، علی دی دھی دا پردہ ہئی فضہ۔ کچھی دے ذاکر پراݨا ہک قصیدہ ہی پڑھدے رہندے ہن، جیندے مصرعے ہن، وچ مدینے دے بی بی the ماء بݨ ڳئی، کربلا آ ڳئی تاں بھرا بݨ ڳئی۔ پہنچ ڳئی جاں شرابی دے دربار وچ، اتھاں بی بی دے سر دی ردا بݨ ڳئی۔ سئیں علی دی راضی۔ پہنچ ڳئی جاں شرابی دے دربار وچ، اتھاں بی بی دے سر دی ردا بݨ ڳئی۔ ردا بݨ کے کھڑی ہے، فضہ دی کنڈ تے متھا ہے۔ علی دی عالمہ غیر معلمہ دھی دا۔ بی بی the کنڈ تے متھا ہے، علی دی خالی جھولی آلی دھی دا۔ بی بی the کنڈ تے متھا ہے، عباس دے حصے دی بھیݨ دا۔ بی بی the کنڈ تے متھا ہے، قاسم دی ماں دا۔ قاسم دی ماں دے پچھوں کھڑی اکبر دی ماں۔ اور میݙا پڑھݨا سوکھا ہے، تیݙا سݨنا برداشت کرݨا آسان ہے۔ ہر بی بی دربار اچ اوکھی کھڑی ہئی، لیکن جناب علی اکبر دی ماں آہدی ہے، میں ٻہوں اوکھی کھڑی ہاں۔ پراݨے لوگ تاں پہنچ ڳئے، جیڑھے میݙی قوم دے ٻچے نہیں پہنچے، پہنچا ݙیوݨ۔ پتہ ہے وجہ کیڑھی ہئی؟ علی اکبر دی پاک ماں دھی ہئی ابو مرہ بن عروہ بن مسعود ثقفی دی، اور حیاتی او وی یزید دی سکی پھپھی دی دھی ہئی اکبر دی ماں۔ ݙیکھو، ہݨ سمجھ آئی ہے جو بی بی اوکھی کیوں کھڑی ہئی۔ یزید دی سکی پھپھی دی دھی ہئی اکبر دی ماں۔ اکبر دی ماں آہدی ہے، میں مر ڳئی ہوواں ہا، او منظر میں نہ ݙٹھا ہووے ہا، جݙاں شرابی تخت تے آئی، حسین دا سر تلویں پوڑی تے۔ الامان، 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 دھیاں علی دیاں راضی ہون۔ شرابی تخت تے آئی، حسین دا سر تلویں پوڑی تے پیا ہئی۔ جتنے ماتمی ہیوے، اکبر دی ماں دے پچھوں اصغر دی ماں کھڑی ہے، پچھوں نال معصومہ سیݨ کھڑی ہے، حیاتی او وی پچھوں ہک پردہ دار کھڑے ہن۔ اے جناب فضہ کھڑی ہے نا، اے ترتیب لکھی پئی انیس پنجاب بابا غلام علی لنگاہ ہئی۔ یقیناً پاکاں دے سائے تلے ہن۔ اڄ انہاں مرحومین دے ہتھ دی رکھی ہوئی ٻاہری تیری بکھر دی پوری دنیا دی مشہور مجلس، ملک پاکستان دی مشہور مجلس، جیندی ابتدا توں لے کے اڄ تئیں مجمع دا تعین تھئے تاں 1 لکھ توں زیادہ بندہ۔ اے او مجلس ہے ٻاہری دی جݙاں مولوی نذر حسین ترک نے مجلس دی بنیاد رکھی ہئی۔ ملتان دے گردیزی ذوالجناح گھن کے ملتانوں پیدل ٹر کے بکھر آندے ہن۔ اڄ او مجلس پئی تھیندی ہئی، مولوی غلام علی لنگاہ، انیس پنجاب۔ انہاں دی کتاب ہے الصراط الفلاح، 1940 اچ ملتانوں چھپی ہئی، میݙے کول موجود ہے۔ انہاں لکھے، فضہ دے اورلے پاسوں کھڑے سجاد، سجاد دے اورلے پاسوں محمد باقر۔ انہاں لکھی ہے انسانی فطرت، بندے دی فطرت ہے۔ انسان ڈھیر دیر ایویں کھڑنا پووے نا پیراں دے بار، بندہ تھک ویندے۔ مرد ہووے چاہے عورت ہووے، چاچا، تھک ویندے۔ وت پیراں کوں ساہی ݙیوݨ دی خاطر بندہ قدم رکھدا وی ہے، چیندا وی ہے۔ اگر بندہ پیر زمین توں نہ چاوے، پیراں تے سوڄ آ ویندی ہے۔ او لکھدے پئین، 9 گھنٹے دی ہئی پہلی پیشی۔ حیاتی ہووی 9 گھنٹے، جا ہر پردہ دار قدم رکھے وی ہن، چائے وی ہن۔ او آہدن، قربان فضہ تیݙے حوصلے توں، جتھاں قدم رکھے نس، کأنہم بنیان مرصوص، لوہے دی دیوار بݨ ڳئی ہے۔ جݙاں پیراں تے سوڄ آئی ہے، بیمار دی رت ودھی ہے، آواز آندی ہے، ݙاݙی پیر چا، پیر سڄ ڳئے نی۔ اچا ویݨ کر کے آہدی ہے، ݙاݙی مر ونڄی، کیویں چاواں، میݙے پیراں دے پچھوں علی دی دھی دے پیر ہن۔ آہدی ہے، نہ چاہندی کہیں شرابی دی نگاہ، میݙی دھی۔ الامان، الامان۔ جی بابا جی، میں لکھوا رکھ۔ آہدی ہے، ݙاݙی مر ونڄی، کیویں چاواں، میݙے پیراں دے پچھوں علی دیاں دھیاں دے پیر ہن۔ نہ چاہندی کہیں شرابی دی نگاہ، میݙی دھی دے پیراں تے پئے ونڄن۔ شرابی شراب پئے پیندن۔ بزرگ پڑھدے ہن، کائنات دیاں شریف زادیاں، حیاتی او وی رل کے مر ڳئیاں ہوون۔ علی دی دھی دی جتی شام نال۔ کجا یزید دا دربار، کجا علی دی دھی۔ اس علاقے آلے، تلویں پوڑی تے اوندا سر ہے جیکوں نبی مہر تے چیندے۔ ایں بے غیرت دے ہتھ اچ خیزران دی چھڑی ہے۔ اے ذاکر تہاݙے ادب توں پڑھدن، جا جو چھڑی لباں تے لیندا ٻیٹھے۔ علم دی قسم ہے، جھوٹ ٻولاں مجرم ہوواں، لیندا نہیں ٻیٹھا، مریندا ٻیٹھا۔ ممبر دی قسم ہے، چھڑی بھرا دے لباں تے نہیں، بھیݨ دے ہاں تے لڳدی ہے۔ جیویں جو فضہ کھڑی ہئی، رو کے آہدی ہے، نہ مار، میں ایندے پالݨ آلی ماں۔ آہدی ہے، میں ݙیہدی ہاں، میں ایہے لب ہوندے ہن محمد چمدا۔ الامان، الامان بھائی، دھیاں علی دیاں راضی۔ آہدی ہے، میں ݙیہدی ہاں، ایہے لب ہوندے ہن محمد چمدا، نہیں تھکدا۔ جتنے ماتمی ٻیٹھے نہیں، کوئی حیا نہیں کیتا۔ شمر کوں آہدے، شمر جلدی کر، قاتل بھیڄ۔ اے میرا پڑھݨا سوکھا ہے، تیرا سݨنا سوکھا ہے۔ شمر نے سب توں پہلے اکبر دے قاتل دا ناں چائے۔ اکبر دا قاتل اتھوں آ گزرے، جتھاں اکبر دی ٻڈھڑی ماں کھڑی ہئی۔ علم دی قسم ہے، ماں دا منہ کربلا دے پاسے پھر ڳیا ہے۔ ہکل مار کے آہدی، اکبر توں ݙسا، میں چوکھا جیوݨا ہے۔ آہدی ہے، تیݙا قاتل انعام پیا گھندے جو ماں جیندی ہئی۔ آہدی ہے، مر ڳئی ہوواں، تیݙے قاتل کوں انعام۔ الامان، الامان۔ جی بابا، جی بابا، لکھوا رکھ۔ آہدی ہے، تیݙا قاتل انعام پیا گھندے جو ماں جیندی کھڑی ہئی۔ قاسم دا قاتل، چاچا جی، عون دا قاتل، ماواں ݙیہدیاں رہیاں۔ محمد دا قاتل، ماں ݙیہدی رہی ہے۔ عباس دا قاتل، بھیݨیں ݙیہدیاں رہیاں۔ آخر تے او حرامی آئے جیں کعبہ دین دا ڈھایا۔ چاچا شمر آ کھڑے، آہدے انعام ڈھیر ݙے۔ آہدے کیڑھا کم کیتئی؟ آہدے میں 1.25 لکھ نبی دا قاتل ہاں۔ آہدے ایݙا وݙا کم کیتئی، کوئی گواہ ہے تاں پیش کر۔ گواہ دا نام آیا، آہدے ٻیا کیڑھے منگدے، ݙو تاں تیݙے دربار آئے کھڑے ہن۔ اے بے غیرت، آہدے گواہ کون ہے؟ آہدے غیر نہیں ہے، ہک دھی ہے، ٻئی بھیݨ ہے۔ آہدے دھی خنجر اچ ہتھ پیندی ہئی، بھیݨ قرآن آہدی رہی ہے، نہ مار، ایندے چھڑاوݨ۔ الامان، الامان، جی بابا، جی بابا۔ آہدی رہی ہے، نہ مار، ایندے چھڑاوݨ آلے مارے ڳئے۔ اے بے غیرت انعام گھن تے ٹر ڳیا۔ ہݨ آہدے مسل خان مسل پیش کر۔ ہک واری حسین دا نام، حیاتی ہوئی نو واری لٹی ہوئی بھیݨ دا نام۔ جݙاں مثل ختم ہوئی، آہدے کتھاں کھڑی ہے نمازی دی بھیݨ؟ اے آہدے چٹے سر آلی مستور دی کنڈ تے متھا ہے۔ فضہ دو ݙیکھ کے آہدے ہٹ ونڄ، میݙے دربار اچ پردے دی لوڑ کوئی نہیں۔ فضہ اکھ اچ اکھ پا کے آہدی ہے، بکواس بند کر، میں زبان چھک گھنساں۔ کجا توں حرامی، کجا علی دیاں دھیاں۔ جݙاں ݙٹھے جو نہیں ہٹدی، سپاہی کوں آہدے مار تازیانے۔ او سیدہ مینوں معافی ݙیوائے، دعا منگی کرو۔ جݙاں اوکھا ویلا ہووے، شالا کہیں دا کوئی لڳدا ہووے۔ ہݨ فضہ نہیں ݙٹھے جتھاں حبشی کرسیاں تے ٻیٹھے آئے۔ آہدی ہے، حبشیو، تہاݙی غیرت مک ڳئی ہے۔ الامان الغیرۃ۔ حبشی آہدے، غیرت دے طعنے جو ݙیندی، توں کون؟ بی بی آہدی ہے، پچھ سڳدی ہاں کتھوں پئے آندے؟ آہدن، حبش۔ بی بی آہدی ہے، پچھ سڳدی ہاں تہاݙے بادشاہ دا ناں؟ آہدن، اشکبوس۔ بی بی آہدی ہے، جیندا ہے یا مر ڳیا؟ آہدن، مر ڳیا۔ بی بی آہدی ہے، کوئی پتر ہائس؟ آہدن، پتر کوئی نہیں، ہکا دھی ہائی۔ بی بی آہدی ہے، شاہی کریندی ہے؟ آہدن، شاہی نہیں کریندی، مدینے آلے سید ہن، انہاں دے برتن دھوندی ہے۔ کوئی ایہو جہے لجپال ہن جیڑھے ٻانہی نہیں، ماء سݙیندن۔ الامان، الامان، ٻانہی نہیں، ماء سݙیندن تاں کربلا پئی بݨدی ہے۔ مجلس دی ہتھ نہ جوڑ بابا۔ کوئی ایہو جہے لجپال ہن جیڑھے ٻانہی نہیں، ماء سݙیندن۔ بی بی آہدی، اگر اوہا میمونہ اتھائیں مل ونڄے، بڑے اوکھے جملے آ ڳئے، اگر اوہا میمونہ اتھائیں ملے، آہدن الامان کر، کجا سیداں دی کنیز، کجا شرابی دا دربار۔ جݙاں ݙٹھے جو نہیں سنڄاݨدے، بی بی آہدی ہے، کوئی ٻڈھڑا حبشی ہے تاں سامݨے آوے۔ ماتمی 150 سال دے ضعیف سامݨے آئے۔ بی بی آہدی ہے، توں ݙسا، جݙاں اشکبوس دی دھی میمونہ دنیا تے آئی ہئی، پیدائشی علامت کیڑھی ہئی؟ آہدے، کیا ݙساں، اوندے سڄے ہتھ تے لکھا ہویا، ہذہ جاریۃ زہرا۔ ہݨ کیویں لکاواں، ہتھ ٻدھے ہوئے ہن، فضہ نے ہتھ ودھائے۔ رو کے آہدی ہے، ہݨ سنڄاݨ اوہا میمونہ۔ آہدی، جی، جی بابا، جی، میں لکھ وار، ہتھ نہ جوڑ بابا۔ میں جو نوکر آواز، آہدی ہے، ہݨ سنڄاݨ۔ آہدی ہے، ہݨ سنڄاݨ، اوہا میمونہ میں ہاں۔ جݙاں پتہ لڳے جو میمونہ ہے، سپاہی تلوار کڈھی۔ ہک پڑھاں ویݨ، مرثیہ پڑھاں بزرگاں دا۔ اے اجازت جھنڈیر صاحب دا ویݨ پڑھ چھوڑاں لکھا ہویا۔ جتنے ماتمی ٻیٹھے وے، جݙاں پتہ لڳے جو میمونہ ہے، تلوار کڈھی ہس۔ آہدے، سر جھکا کر، میں سر قلم کرینداں۔ بی بی آہدی ہے، کیوں مریندیں؟ آہدے، ایں واسطے مرینداں، نہ بی بی کوں چھوڑیا، نہ شرابی دے دربار آویا۔ رو کے کھڑی آہدی ہے، اچا نہ ٻول، کلی نال علی دیاں دھیاں آ ڳئیاں۔ حسین مارا ڳیا، آہدے، حسین کن ڳیا۔ رو کے فضہ پئی آہدی ہے، میݙا پیر کُس ڳئے، شاہ پیر کُس ڳئے، زہرا دیاں ڄائیاں بݨ قیدیاں آئیاں۔ الامان، الامان، جی ہتھ نہ جوڑو میں نوکر ہاں۔ رو کے کھڑی آہدی ہے، رہی ہے دروہیاں ݙیندی، رہی ہے دروہیاں ݙیندی، ݙیڈھی دے در تے کئی واری ڳئی ہے ویرݨ دے۔ الامان، الامان، جی، جی، جی بابا لکھ وار۔ ہک منزل ودھاؤ تے میں اڳلا ویݨ کراں۔ جنہاں کوں میݙے پہلے جملے یاد ہن، اکبر دی ماء یزید دی سکی پھوپھی دی دھی ہئی۔ حیاتی ہووی، اڄاں پیشی the time ودا ہئی، 9 گھنٹے دی جو پیشی ہئی، اڄاں پیشی the time ودا ہئی، ایں حرامی کوں تھوڑا جیہاں ہوش آئے شراب توں، اچانک پچھے، جیڑھی اکبر دی ماء ہئی، او ہی آئی ہے؟ سپاہی آہدے، ہا، اکبر دی ماء آئی کھڑی ہے۔ اس علاقے آلے مکی میری مجلس میں چادر چاہیے۔ آہدے، اکبر دی ماء ہاں، برقع پا، میݙے گھر ول ونڄ۔ آہدے، میں بھل ڳیا، مینوں معاف کریں، توں میݙی بھیݨ لڳدی ہیں۔ کچھی آلے بھیݨ دا ناں، میں اکبر دی ماء، منہ تے ماتم کیتا ہے۔ رو رو کے پئی آہدی ہے، میکوں بھیݨ نہ سݙ، توں قاتل ہیں۔ او میݙے مس لہندے اکبر دا، آہدی ہے، کݙاں بھائیاں جشن او منایا ہے، لاہے برقع بھیݨ۔ آہدی ہے، میکوں